بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو اڄ اسان جي اکر جا آواز، جي اکران جي آوازن جا ٺهيل لفظ ۽ لفظن کي جملن ۾ ڪم آڻينداسين ۽ لفظن جي معنيٰ ڪجهه ٻڌائينداسين. پهرين توهان کي ٻڌايون ٿا ٽي اهڙا آواز جن جي شروعات ۾ جي جو آواز آيل آ، جنهن جي لفظ جي وچ ۾ جي جو آواز آيل آ، لفظ جي آخر ۾ جي جو آواز آيل آ. جهمري، ٻاجهري. ٻاجهه، اهي هئا ٽي لفظ جيڪي توهان کي ٻڌاياسين، منڍ ۾، جنهن جي وچ ۾ ۽ هڪ جي آخر ۾ جهي جو آواز استعمال ٿيل آهي. هاڻي توهان کي اهو لفظ ٻڌائينداسين، جنهن جو توهان کي اسان کي مطلب ٻڌائڻو آهي، معنيٰ ٻڌائڻي آهي. اهو لفظ آهي جهارا. جهي الف جها، ري الف را، جهارا. اچو ته هاڻي جي اکر جا آواز پڙهون ۽ لکون. لکڻ سکون. جي کي دال وانگر مٿئون ڪيلي، سٽ تي ڪيلي ۽ هيٺ ڪبو ٿورو ۽ وچ تي هي ڏبس. آواز مٿئون زبر ايندس ته ٿيو جهه. وري دال وانگر لکي، سٽ کي ڇڪي، وري هيٺ ڪبو، وري هي ڏبس، وري ٽپڪو ڏبس، هيٺان زير ڏبس، آواز ٿيو جهه. دال وانگر لکي، هيٺ ڪبو، وچ تي هي ڏبس، ٽپڪو ڏبس، پيش ڏبس، جهه. مد جو آواز آ، جهي لکي ۽ پويان الف ڏبس، هي ڏبس، جھا. هاڻي وري آهي ان کان پوء واء وارو جھي، جھي لکي ۽ پويون واء ملائبس ته ٿيو جھو. جھي کي پويون واء ڏئي ۽ مٿئون زبر ڏبي ته ٿيو آواز جھئو، جھي لکي ۽ مٿئون ڏبس پيش، ٿيو جھو، جھي لکي ۽ پويان ڏبس يي، جھيي جھي، وري جھي لکي. ۽ مٿان ڏبس زبر، آواز ٿيو جهي، جهي لکي، پويان يي ملائي ۽ هيٺان ڏبس زير، آواز ٿيو جهي، جهه، جهي، جهه، جها، جهو، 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 جهي، جهي، جهي. هاڻي اچو ته لفظ ٺاهيون. پهرين آهي زبر جو، جهي زبر جهه، ٽي زير ٽي. لفظ ٺهيو جهٽ. جهٽ معنيٰ جلد. تڪڙ ۾. وري انهي کان پوء آهي جهرڪي. زير جو آواز آ انهي ۾ شروع ۾ جي زير جي، ري زير ري، ڪافيء زير ڪي، جهرڪي. لفظ ٺهيو جهرڪي. جهرڪيء کان پوء آهي جهلسڻ. جي پيشو جهه. لام پيش ل، سين زبر س، ڻي پيش ڻ، جهلسڻ معنيٰ جلڻ. ان کان پوء آهي جھات، جھي الف جھا، مند جو آواز ٿو اچي پهرين، جھي الف جھا. تي زبر ت، جھات، جھات معنيٰ جاسوسي. انهيء کان پوء آهي واء وارو آواز، جھيوا، جھيوا، جھو، لام آ لو، جھولو، جھولو، گرم هوا لڳندي آ ته ان کي جھولو چئبو آ. انهيء کان پوء آهي يي جا آواز، جهيي جهي، ڍئي جھي ڙيواڙو، جھيڙو. لفظ ٺهيو جھيڙو. جھي زير جھي، لام زبر ل، جھيل. اهي هئا جهجهرڪيء جا آواز ۽ جهجهرڪيء جا لفظ. هاڻي اسان هنن کي جملن ۾ ڪم آڻينداسين. پهرين آهي جهٽ. جهٽ معنيٰ جلد. او ادا جهٽ اچ. وري آهي جھرڪي. جھرڪي هڪ پکيء جو نالو آهي. جھرڪي ويٺي آهي. جھات. جھات لفظ جي معنيٰ آهي جاسوسي. ادا اسان جي جھات نه ڪر. جھولو معنيٰ گرم هوا لڳڻ. اڄ ڏاڍو جھولو لڳو آهي. جھيڙو، جھيڙو معنيٰ لڙائي ويڙهه. اسان سان جھيڙو نه ڪر. جھيل، جھيل معنيٰ ندي. ادا ڏس ڪيڏي نه سهڻي جھيل آهي. اهي هئا اڄ جا لفظ جيڪي اسان جملن ۾ ڪم آنداسين. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا.